ده جلالتینی. من هارا، مرتضی سلام الله. علمده فی المثل علی‌دیر کوه، محضرینده فلاسفه پرکاه. وئر قولاق بو حدیث معتبره، حیدرین اول مقامینه آگاه. جبرئیل امین او پیک خدا، کی اولوب همره رسول الله. دئدی بیر گون رسول عالمیان، جبرئیلدن سؤال ائله‌دی کیم؟ پیغمبر. دئدی بیر گون